السلام عليڪم ناظرين آواز نيوز ۾ ڀليڪار مان آهيان غزالا ابڙو. ۽ آئون آهيان بشارت سومرو نظر وجهنداسين خاص خبرن تي. ملڪ ۾ ڪورونا وائرس وگهي چار مريض فوت ٿي ويا، گذريل 24 ڪلاڪن دوران 818 نوان ڪيس رپورٽ، ملڪ ۾ ڪورونا وائرس جي شرح 4.47% رهي، ڪورونا وائرس سبب 126 مريضن جي حالت ڳڻتي جوڳي. سنڌ سرڪار ڪورونا وائرس جي وڌندڙ ڪيسن سبب ايس او پيز تي عمل ڪرائڻ جو حڪم جاري ڪري ڇڏيو. سنڌ جي گهرو کاتي پاران جاري ڪيل بيان ۾ چيو ويو آهي ته عوام کي ڇهه فوٽ جو سماجي فاصلو رکڻ گهرجي، هٿن کي بار بار ڌوئڻ، سينيٽائيزرز استعمال ڪرڻ ۽ هٿ ملائڻ کان پاسو ڪيو وڃي. سنڌ جي گهرو کاتي طرفان عوام کي ڪورونا ويڪسينيشن ۽ بوسٽر ڊوز لڳائڻ جي به هدايت. دادو جي عدالت ۾ ام رباب چانڊيو جي ٽن گهر ڀاتين جي قتل ڪيس جي ٻڌڻي، فريادي ڌر جو پرويز چانڊيو ۽ ام رباب چانڊيو عدالت نه پهتا، الزام هيٺ آيل P P M P A Burhan Khan Chandio عدالت ۾ پيش ٿيو، M P A Sardar Ahmed Chandio بيمار هجڻ سبب عدالت ۾ پيش نه ٿيو، عدالت ڪيس جي ٻڌڻي 16 جولاء تائين ملتوي ڪري ڇڏي. شڪارپور ۾ ڪاليج روڊ تي بروهي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، فائرنگ ۾ ٻه ڄڻا مارجي ويا، مارجي ويلن ۾ محمد زڪريا ۽ جميل احمد بروهي شامل، لاڙڪاڻي جي رند ڪالوني مان پراڻي گندي نالي مان نينگر جو لاش هٿ. هٿ آيل لاش جي سڃاڻپ نينگر اصغر علي کهل طور ٿي. ملڪ جي مختلف شهرن ۾ برسات جو سلسلو جاري، سنڌ ۾ برسات جو پهريون اسپيل اڄ شام يا رات کان شروع ٿيندو. موسميات کاتي جو چوڻ آهي ته 3 کان 4 جولاء تائين ڪراچي ۾ تيز برسات جو امڪان آهي. ڪراچي، حيدرآباد، بدين، ٺٽو، ٿرپارڪر، عمرڪوٽ، ٽنڊو الهيار ۽ دادو ۾ مينهن پوندو، ڪراچي ۾ اربن فلڊنگ جو خطرو آهي، K P K, Balochistan, Punjab, Sibi, Khuzdar, Nasirabad ۽ Panjgur ۾ برسات جو وسڪارو ٿيندو. سنڌو درياء ۾ گڊو بيراج وٽ پاڻي جي وهڪرن ۾ واڌ ٿيڻ بدران مسلسل لاٿ اچڻ لڳي. گڊو بيراج وٽ پاڻي جو مٿانهون وهڪرو 72,610 ڪيوسڪ ۽ هيٺانهون وهڪرو 56,139 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو. 24 ڪلاڪن دوران گڊو بيراج وٽ پاڻي جي وهڪرن ۾ 9000 ڪيوسڪ لاٿ آئي. گڊو بيراج وٽ پاڻي جي وهڪرن ۾ لاٿ سبب بيراج مان نڪرندڙ ڪينالز ۾ پاڻي جي سطح گهٽجڻ لڳي. سنڌ جي مختلف شهرن ۾ پاڻي جي کوٽ خلاف آبادگارن توڙي سياسي سماجي ڌرين طرفان احتجاجي مظاهرا ۽ ڌرڻا، ڳڙهي خيرو ۽ نصيرآباد ۾ آبادگارن جا پاڻي جي شديد کوٽ خلاف مظاهرا ۽ ڌرڻا، آبادگارن جو چوڻ آهي ته زرعي پاڻي جي کوٽ سبب زمينون بنجر بڻجي رهيون آهن ۽ فاقا ڪشي ڪرڻ تي مجبور آهيون. ۽ راڻيپور مان اغوا ٿيل نينگر آديش بازياب نه ٿي سگهيو، سندس بازيابي لاء شهر ۾ مڪمل شٽر بند هڙتال ڪئي وئي آهي، جسقم پاران نينگر جي بازيابي لاء قومي شاهراهه تي ڌرڻو، ٽريفڪ معطل.